ماشاءاللہ، اڄ ہک زردے کوں اساں میوہ شیوہ لیندے پئے، رس گلے پا چھوڑے سے، انڈے پا چھوڑے سے۔ ݙیکھ ݙیکھ ٹردی۔ ہینگ، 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 ہینگ۔ سامان شمان ریڈی تھی ڳئی ہے۔ واہ بھئی واہ۔ موسم صاف ستھرا تھیا کھڑا ہے موسم۔ اے پکوان دی جاہ ہے ساݙی، موٹر سائیکل ہی کھڑا ہے۔ پتیلے دھوتا پئی، چھوٹا وݙا منڈا۔ دیگاں شیگاں دھوتیاں سے، ہݨ سدھیاں دیگاں کریندے پئے ہیں۔ ݙیکھاں انہاں کوں دھلائی کیتی سے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اݙے واہ بھائی واہ۔ ہݨ اساں ویندے شادی تے، دیگاں ریڈیاں تھیاں کھڑیاں۔ اساں شادی تے ویندے پئے ہیں، ٻہوں وݙی شادی پکاوݨی ہے۔ سامان شمان دھوتا سے، ݙے کے ریڈی تھیا پئی۔ پتیلا ساݙا ہے، ہݨ چھوٹا پتیلا ہے، وݙا پتیلا ہے۔ اے ساݙی دیگاں دی قطار لڳی پئی ہے، دیگاں شیگاں دھلائی کیتی، تیار تھئی پئی ہے دیگ شیگ۔ کیا بات ہے، ساݙا پکوان ہے، ریڈی تھی ڳیا سامان۔ فائنلی اساں ہݨ نکلدے پئے ہیں انشاءاللہ دے حکم نال کل۔ ماشاءاللہ، اڄ ہک زردے کوں اساں میوہ شیوہ لیندے پئے ہیں، رس گلے پا چھوڑے سے، انڈے پا چھوڑے سے، فل مکس میوہ تیار تھی ڳئی۔ غریب پورا۔ ہاں بھئی استاد، پاتیاں دے۔ کیا بات ہے۔ تے ہک شادی والا ساݙے نال مالک ہی آپ خود کم کرے ویندا ودے ساݙے نال، ایویں نا۔ اے ساری عوام آئی کھڑی ہے۔ واہ بھائی، گلاب جامن پاتی پئے وے۔ کتنے پنج ݙونگے بڑائی پئے وے۔ کیا بات، توں کھا کھڑا سا جی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اے سارے پتیلے تیار تھیندے پئن۔ اڄ 15 پتیلے ہن سالن دے۔ ماشاءاللہ، مݨ مݨ گوشت گھتا کھڑا ایندے وچ۔ ہاں بھائی، ریڈی ہے، مال لڳ ڳئی ایندے وچ۔ ماشاءاللہ، اے ݙو ہݨ گوشت گھتا کھڑا تے باقی تیار تھئے پئن۔ دیسی گوشت تیار تھیا پئے۔ ہوئے ہوئے ہوئے۔ اے ݙیکھاں ڈھکݨ لا، انہیں ݙیکھݨ، اے تیار تھئے پئن مال ݙیکھݨ۔ ہاں، اے تیار تھئے پئن۔ واہ بھائی واہ۔ کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ چھکیا پئے، چھکیا، چھکیا، چھکیا۔ ہاں۔